اسلام آباد ہائی کورٹ ءَ جسٹس ریٹائرڈ جاوید اقبال ءَ گار ءُ بیگواہیں مردمانی کمیشن ءِ چیئرمین ءِ عہدہ ءَ چہ دور کنگ ءِ درخواست رد کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ قائم مقام چیف جسٹس عامر فاروق ءَ درخواست ءِ سرا فرمان دات ءُ جسٹس ریٹائرڈ جاوید اقبال ءَ گار ءُ بیگواہیں مردمانی کمیشن ءِ چیئرمین ءِ عہدہ ءَ چہ دیر کنگ ءِ پبلک اکاؤنٹس کمیٹی ءِ سفارش رد کتگ۔ درخواست کنوکیں وکیلاں گوشتگ کہ پبلک اکاؤنٹس کمیٹی ءَ جاوید اقبال گار ءُ بیگواہیں کمیشن ءِ سروکی ءَ چہ دیر کنگ ءِ فیصلہ کتگ۔ ہمے سبب ءَ فرمان شنگ کنگ بہ باں۔ درخواست ءِ سرا جسٹس عامر فاروق ءَ گوشتگ کہ پبلک اکاؤنٹس کمیٹی ءِ اختیارات ءِ بابت ءَ دو دگہ درخواست ہم چست کنگ بوتگ انت۔ ایشی ءِ سرا ڈپٹی اٹارنی جنرل راشد کیانی ءَ گوشتگ کہ معاملہ نوں پی اے سی ءِ پٹ ءُ پولی کمیشن ءَ سر بوتگ۔ آمید گس ءَ پبلک اکاؤنٹس کمیٹی ءِ درخواست رد کنان ءَ ایشی ءِ ہلاف ءَ فریقاں نوٹس شنگ کتگ ءُ 13 اگست ءَ پسو لوٹتگ۔ آمید گس ءَ نیب ءِ پیسریگیں چیئرمین جاوید اقبال ءِ ہلاف ءَ ہمک کاروائی دارگ ءِ فرمان ہم داتگ۔ وش نیوز، اسلام آباد۔